گهڙي ۽ پل پل ۾ ٿو رسين ته منتون غير ڪري. گهڙيء گهڙيء ۽ پل پل ۾ ٿو رسين ته منتون غير ڪري. گهڙيء گهڙيء ۽ پل پل. اڙي بي سرا، ٽرڪو ته سولو هڻ، مجهائين پيو. اڙي ڪڏهن راڳ ٻڌو اٿئي؟ اڙي مون توکي چيو ته چانهه وٺي آ. سائين مهمان ته ويا هلي. اڙي مهمان ويا ته ڇا ٿيو، ميزبان ته حياتي آهن نه. تون هل، وڃي دوڌ پتي چانهه وٺي آ. هلو سائين. سگهو ٿي، هيڏانهن وڻ پيل اٿئي ڇا؟ هير گهڙيء گهڙيء ۽ پل پل ۾ تو رسين ته منتون ڪير ڪري. گهڙيء گهڙيء ۽ پل پل ۾، گهڙيء گهڙيء ۽ پل پل ۾ تو رسين. جمعدار عاقل پيو ڳالهايان، جمعدار عاقل، هلو. هلو. اڙي ڏاڍا راڳ جا آواز پيا اچن، ڪي ناچو ٻڌي آيو آهين ڇا؟ اڙي ناچو وري ڇا جو، آئون پاڻ پيو ڳائي اهو. ها، ڀلا رٽائرمينٽ کي ويجهو آهين نه؟ وائي ته سولي ڪڍ نڀاڳا، رٽائرمينٽ ڇا جي، اڃا ته ڦل لڳندا. ڀلا ڏي خبر تواريون گاڏيون ڪيڏي مهل ٿيون پهچن؟ هتي دوبدو ڌاڙيلن سان مقابلو لڳو پيو آهي. گهيرو تنگ آهي، پوليس کي ڀڄڻ جي گهٽي ئي ڪانهي ڪا. منهنجو مطلب آهي ته گوليون کٽيون ويون آهن. اي ڪنهن جون؟ توهان جون؟ اي نه نه ڌاڙيلن جون. اهي گس ۾ هونديون. متان پرواهه ڪئي اٿو. مڙس ماڻهو ٿجو متان ڀڳايو. اي ڀڄندا اهي جيڪي هوندا مقابلي ۾. آئون ته فون تي ويهي فورسون پيو گهرايان. ڀلا ٻڌ، اهي تواريون گاڏيون پهچن ڪيڏي مهل ٿيون؟ اي گاڏيون نه پهچي وينديون، جون پير پيون هلن، صبح کان نڪتيون آهن، شام تائين پهچي وينديون. شام تائين؟ معنيٰ اهي 40 50 به ٿيا قربان. اڙي ٻڌ. اي ها ها ٻڌان پيو. جي گاڏيون شام تائين اينديون ته پوء عملو وڃي ڀونگ ڏئي ڇڏائجو. چئبو ته. نه نه ڪونه چئبو. ڪونه چئبو. چپ ڪر.